دموع سلامتنا تقبلوا زخبركم تعزبتنا نعم تخلت هشهن إسران أب إن سنابت اللوجيزينا بتحنا زلنا أوشت إذا عمت كابزنا برو في التأميتات وشت حجرن وتأن نتوم كأندي كنا أربلكم ترالينا لنا مربنا فاللي مكسب زازم مكتتالكم كتقتلوا بخبري إن عدمكم بغند في التأميتات نوشت حجركن في اللمينا سنة مكتتال سنة سلام محزنة زبانا متشو نشركنتن متحققازن هواهو سلاد السفنو مرحتتن هاجرات نزيزدن في سقومتات كوسرو تانيهم إذا سقومتات زي أبكل التشحن إسران بزحية لملكوع قتيلهم قدماي مينستر إثيوبيا دكتور أبي أحمد بريزيدنت فدرالاويت ريبابليك سوماليا محمد عبد الله محمدن أبو أنبر لولاو بايت السودان جنرال عبد الفتاح البرهانن أب إرتراز جبرو نيسرح ملتحن استبس حسم معاتن دما مرأينا يزيون بريزيدنت إسياس أفوركن بريزيدنت محمد عبد اللهن بعصرتن عصرت حدثرن 4 تكمتن أبسمرا أب كلتاوي زمدنان نخلتين هجرات أبزقدس زباوي معبالتاتن دحر زكايدو سفيحن عميقن ذات أبزوات حبرا ومجلتي إيرتران سوماليان بعصران 9 حملة كلتشان 10 شمنتن أبسمرا دحر زختمو حبراوي أواج محزنتن أبتقالالي متحققازن أب زمدنان بستراي عبز الله عقبتهم قليتهم كما قال نايز شركنا توزته بريزيدنت إسياس أفوركي قدماي مينستر أبي أحمدن بريزيدنت محمد عبد الله محمدن بعصران شوعتن تريا بسمراب زكايد وركب أب كونتات حجراتهم سلوساوي متحققازن معبالتات زوبا كرنا أفريكان بقلتسن بعمقتن ذاتيهم سلستيوم مرحتي عبتم كندن زي توساسبن علاماتات محيال سلام رقاتن صبتان كمون مدنفع قطباون محبراون لمعات زاتوكوري حبراو وطن سراح كلتشن عسران كينيون أصدقام زي كمزيلون كلو بريزيدنت إسياسن قدماي مينستر أبي أحمدن بعصرتو شمونتن 19 حملة عبس مرابز قبر وركب كلتاوي زمدنان متحببارن مقلبات كمون زباوي متحببار كارنا أفريكان كون نمقبار زي تجمر سراح نمحيال تسماميعهم تخلو وجن بريزيدنت إسياسن أبو أنبر لعلاو بايتو السودان جنرال عبد الفتاح البرهانن بشوعات تمسكر ما بس مراب زكايد وركب أب كلتشان 19 أب كتباوي نقداوي صدتاون وتهدراون مدايات من المتحققاز زي تبس حسم مع أب قبرن معال بزعباز وسادو سقومتتا تمايتهم زي كازي بريزيدنت إسياس أفوركي بعصرت حموشة تحساس ملختي النقود سعود عرب سلمان بن عبد العزيزن وراس عرات محمد بن سلمان تقبلهم بريزيدنت إسياس نتملخت حيزو مسمته منيستر قدات وصاي نكسنة سعود عرب أمير فيصل بن فرحان آل سعود أب زقبر الزته نايرتران سعوديانا ملخاختا أب كلتاوي كمون نخلتين هجرات أبزقدسو زباوي قدات حد مخانو نزي حبراو الرأن حسابات مسرت بمقبار دما متحببارن أب كلتاون زباون قدات كعبيان كسفحان تسماميعهم نزي حبراوي مدبزي زتكبر حبراوي شماقلك قومن أب مجمريا ورحين اي كلتاشن 20 حدن سرحو كجمرن دما أب مرددا بفحهم كم أكلنا يزي بريزيدنت إسياس أفوركون أب إثيوبيا السودان سعود عربن قبطن عودت بمكيات بس مرحتتن هاجرات أب نعزاز كلتاوي زمدناتات زباوي معبالتاتن حبراوي أقداسنة أبزلوم أهقراوي قدياتن تزراريبو بريزيدنت إسياس أب ورحات قنبوتن تقمتن أب إثيوبيا بزقبر عودت مسقدام مينستر أبي أحمد أب كلتاون زباون قديات سفحن كفوتن ميت أكايدوم
ኣብቲ ምብፅሕ ቦታታት ልምዓትን ካልእ ትሕተ ቅርጽን እውን ዘጠቓለለ ዑደት ክልቲኦም መራሕቲ ኣብ ክልቲኡ ሃገራት ዘሎ ዓቕምታት ብምውሃድ ምትሕብባሮም ክዕዝዙ ተሰማሚዖም ብ26 ሰነ ድማ ፕሬዚደንት ኢሳያስ ኣብ ከተማ ካርቱም ምስ ቀዳማይ ሚኒስተር ሱዳን ዓብደላ ሐምዶክ ኣብ ክልተኣዊ ዝምድናታትን ዞባዊ ጉዳያትን ድሕሪ ዘካየድዎ ዝርርብ ምትሕጋዝ ሃገራት ቀርኒ ኣፍሪቃ ምርጫ ዘይኮነ ግድነታውን መሰረታውን ምዃኑ ጸቂጦም ድሕሪ ምዝርራብ ኣብ መንጎ ሃገራት ዞባ ዝፍጠር ምስሓብን ፍልልያትን ዝፍትሓሉ መቓን ከም ዝኸውን ጽኑዕ እምነቶም ገሊጾም ፕሬዚደንት ኢሳያስን ኣብ ወንበር ሉላዊ ባይቶ ሱዳን ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃንን ብ25 ሰነ ኣብ ካርቱም ኣብ ዝገበሮ ርክቡን ሓበራዊ ሽርክነትን ዞባዊ ውህደትን ንምዕዛዝ ብክልቲአን ሃገራት ወፂኡ ዘሎ ጥሙሓዊ መደባት ብኣድማዕነት ንምትግባር ሓበራዊ ጻዕሪ ከደንፍዑ ተሰማሚዖም ካብ 17 ክሳብ 19 ለካቲት ኣብ ስዑድ ዓረብ ኣብ ዝገበሮ ዑደት ድማ ፕሬዚደንት ኢሳያስ ኣብ ከተማ ሪያድ ምስ ንጉስ ሳልማን ቢን ዓብዱልዓዚዝን ወራስ ዓራት ልኡል መሐመድ ቢን ሳልማንን ተራኺቡ ኣብ ምድንፋዕ ክልተኣዊ ዝምድናን ኣጠቓላሊ ምትሕጋዝ ዞባ ቀይሕ ባሕርን ዘትዮም ብዘይካዚ ፕሬዚደንት ኢሳያስ ምስ ሓያሉ ኣብ ጽላታት ጸዓት ሃብቲ ዓሳ ሕርሻን ዕደናን ከውፍሩ ተገዳስነት ዘለዎም ስዑዳውያን ሰብ ጸጋ ብምርኻብ ኤርትራን ወፍሪ ስዑድያ ሓንጎፋ ኢላ ከም እትቕበሎ ኣረጋጊጹም ካብ 5 ክሳብ 7 ሐምለ ኣብ ግብፂ ዑደት ዝገበረ ፕሬዚደንት ኢሳያስ ምስ ፕሬዚደንት ሪፐብሊክ ግብፂ ዓብዱልፈታሕ አልሲሲ ኣብ ክልተኣዊ ዝምድና ኣብ ዝዘተይሉ ንዝሓለፈ ተመክሮ መሰረት ብምግባር ኩለንትናዊ ምትሕጋዝ ንምድንፋዕ ክሰርሑ ኣብ ስምዕ በፂሖም ጎኑ ጎኑ እዚ ብሚኒስተር ጉዳያት ወጻኢ አቶ ዑስማን ሳልሕን ኣማኻሪ ፕሬዚደንት ኣቶ የማነ ገብረአብን ዝቆመ ላዕለዋይ ልኡኽ ኤርትራ ብ17 ጉንበት 20 ጥቅምትን 8 ታሕሳስን መልእኽቲ ፕሬዚደንት ኢሳያስ ናብ ኣቦ ወንበር ልኡላዊ ባይቶ ሱዳን ከብፅሕ እንከሎ ብ18 ሕዳር ድማ ምስ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ግብፂ ተራኺቡ ዘትዮም بتغلالي حلقة ستاف حالتات مكلخال إيرترا جنرال فيليبوس ولد يوهانس استمرحه لعلواي الأخ حالتات مكلخال إيرترا دما ملغتي بريزيدنت إيساياس ناب أبو ومبر لولا وبايت السودان أبصحهم ملغتي بريزيدنت إيساياس ناب أبو ومبر لولاوي بايتو السودان جنرال عبد الفتاح البرهان نأقداسنت معزاز كل تعاون زباون متحبار زقلت كم أون أبهلو معبالتات الزبانان صلوو أب زباو سلامن مرققائن زتكوريم جنرال البرهان نتصنعون زيلووتن محزنتن دقفن إيرتران السودان بممقواس عودتها دراون تاون كم أون كالوت مدايات بتصبو زغزغز زلو زمدناتات زيادة كمعبل مونغو سراويت مكلخال إيرتران السودان اندما متحققاز قهلو بوغن السودان نزلو لعل دليتو الرقاقيتهم اسخمزيلن كله بحلقات على الستاف حيلتات مكلخال إيرترا جنرال فيليبوس ولد يوهانس استمرحه لعلواي وتهدراو الأخ إيرترا هاف سودان مس استفلاليو أكالات تراخيبو أب مدنفع كل التعاوي وتهدراون تاون مدايات زتكوره سفيح زر الربا كايدون بركت زبلا وتهدراويان تكالات بتيحون بزي كازي لعلواي لوخ إيرترا ب18 حدار أب كايرو مس منستر قديات وطاق قبطي السيد سامح شكري بأندو أب صلاتات نقدن وفرن مأكل زقبر ركبا كايدوم كلتي أموغانات بتوساخي أب معبالتات نحاس بحداسة بزملكت أب مونغو إتيوبيا قبطن سودانن زكاير زلوزتي حساب تلواويت بهالو وجن لعلواي لوخ إيرترا بشدشة الري أب كتما رياض أب استقانعه أخيبا مس جماجم أيح بحرن وشمت عدنن زداوبا هجرات عربن أفريقيا تساتيفهم أبت أخيبا لوخ إيرترا هجرات جماجم أيح بحرن وشمت عدنن حلف النت أتا قطباو معبالن عقب أكبابن نايز بتصقاتات هابتام زخونه استراتيجياون تأفافن زبا بقدام النت كوسدا إيرترا ننوح عمتات كتصوعن عمقوت زلو من مخخار ككايد كتمحصنن مصنح حبريهم إذا خمزيلن كله بقوامو وكيل إيرترا أب حبرة أفريقان قطباو كوميشن حبرات هاجرات أفريقان أمباسادر أرأي دستا استمرحير لأخ إيرترا أول حتى حساسة بستخياده مبل 21 فولي وعلا فتسامي بيت مخري منستراتن فوليات وعلاتاتن بايت حبرة أفريقا تساتيفهم أبتو على ننتصا زباوي
ዕዳጋ አፍሪቃ ዝምልከት ውሳነን ድንጋጌ ጆሃንስበርግን ክጸድቕ እንከሎ ንገስጋስ መስርሕ ትግባረ ናይቲ ናጻ ዞባዊ ዕዳጋ ዝምልከት ጸብጻብ ቀሪቡን ኣብ መስርሕ ትግባረ ምብቃዕ ተጻብኦታት ኣብ ኣህጉር አፍሪቃ ዝብል ቴማ ሕብረት አፍሪቃ ተዘትዩን ሎኽ ኤርትራ ቀዲሙ ኣብ ወርሒ ጥቅምቲ ብቪድዮ ኮንፈረንስ ኣብ ዝተኻየደ መበል 37 ዋዕላ ፈጻሚ ቤት ምኽሪ ሚኒስትራት ሕብረት አፍሪቃ ተሳቲፉ ነይሮም። ኣብ ሃገርና ለብዐ ኮቪድ-19 ንምክታእ ዝተኻየደ ኣብ ምብራኽ ንቕሓት ዜጋታት ምክያድ ቅምሳዊ መርመራታት ምውፃእ ቅጥዕታት ምንቅስቓስን ማሕበራዊ ምርሕሓቕን ንዝተለኽፉ ምውሻብን ክንክን ምግባርን ከምኡውን በቲ ኩነታት ምስ ተጸገሙ ወገናት ገንዘባውን ዓይነታውን ደገፍ ምግባር ዘጠቓልል ውፅኢታዊ ስራሕ ካብቲ ዓመት 2020 ዝሰነደቶ ዓበይቲ ሃገራዊ መደባት እዩ። ኣብ ሃገርና ብ23 መጋቢት ናይ መጀመርያ ብኮቪድ-19 ዝተለኽፈ ካብ ወፃኢ ዝመጸ ዜጋ ምስ ተረኽበ መንግስቲ ኤርትራ ሓደገኛነት ሕማም ብምግንዛብ ነቲ ለበዳ ብምግታእ ድሕነት ህዝብን ሃገርን ንምውሓስ ላዕለዋይ ሓይሊ ዕማም ምክልኻል ለበዳ ኮሮና ቫይረስ ብምቋም በብእዋኑ ኣገደስቲ መምርሒታት ኣውፅኡን ስጉምትታት ወሲዱን እንተኾነ ቁጽሪ ናይቶም በዚ ሕማም ዝተለኽፉ ዜጋታት እናወስኸ ብምምጽኡ እቲ ኩነታት ኣሻቓልን ዝለዓለ ናይ ጥንቃቐ ስጉምትታት ክውሰደሉን ኣድላይ ኮይኑ ስለ ዝተረኽበ ብ2 ሚያዝያን ብ26 ታሕሳስን ተሪር ስጉምቲ ኣዊጁ። እዚ ስጉምቲ እዚ ከስዕቦ ዝኽእል ማሕበረ ቁጠባዊ ሓስያ ርዱእ እኳ እንተኾነ ህዝቢ ኣብ ኩሉ ኩርናዓት ሃገርና ዘርአዮ ልዑል ዲሲፕሊን ሓድሕዳዊ ምትሕልላይን ምድግጋፍን ንሓደጋቲ ለብዒ ብዝወሓደ ሓስያ ብሞት ናይ 3 ዜጋታት ጥራይ ክንከላኸሎን ክንገትኦን ኣኽኢሉና እዩ። ከም ውፅኢቱ ድማ ኣብ ሃገርና ቁጽሪ ናይቶም በዚ ሕማም ዝተለኽፉ ዜጋታት ክሳብ ሕጂ 1320 እዩ። 676 ካብኦም ድማ ብዝተገበረሎም ሕክምናዊ ክንክን ሓዊዮም። ነዚ ለበዳዚ ንምውፃእ ኣብ ዝተኻየደ ጻዕሪ ዓቕሚ ምክልኻል ኮሮና ቫይረስ ንምዕዛዝን ሃገራዊ ማዕከን ንምስሳንን ኣብ ውሽጢ ሃገርን ወፃእን ብዝነብሩ ዜጋታት ዝተረኣየ ገንዘባውን ዓይነታውን ልግስን ወፈያታትን ኣብቲ ዘይተገመተ ከቢድ እዋን መኸተ ንኽቡርን ዘኹርዕን ባህልና ዘንጸባረቐ እዩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ብምኽንያት ጽንብል መበል 29 ዓመት ናጽነት ንለበዳ ኮቪድ-19 ብዝምልከት ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ እቲ ብድሆ ዶብን ሓጹርን ዘይብሉ ብናይ ሓጺር እዋን ትዕዝብቲ መደምደምታ ክግበረሉ ናይ ዘይከኣል ለበዳ ትንግርቲ ስለ ዝኾነ ንኣተሓሕዝኡ ዝምልከት ኣፈናዊ መበገሲ መርሓ ጎደናና ናብ ናይ ሓዋሩ ናይ ምክልኻል ብቕዓትና ዝድልብን ዝሐይልን ጻዕሪ ኸድህብ ፈለማ ብቕምሶ ሰረተ ሓበሬታ ካብ ምውህላል ጀሚርካ ንሓዋሩ ናይ መላእ ህዝቢ መርመራ ዝሽፍንን ብቐጻሊ ዝከታተልን መስርሕ ምምዕባል ካብ ግዳም ንውሽጢ ይኹን በንጻሩ ዝግበር ምንቅስቓስ ሰባትን ካልኦት ኣሰጋገርትን ኣጥቢቕካ ምቁጽጻር ናይ ምርምር ትካላትናን ላቦራቶሪታትናን ዓይነታዊ ዕብየትን ዝርግሐን ክምባል ውዳበን ዝርግሐን ዕጥቅን ኣካላት ኣገልግሎት ጥዕና ምሕያል ልዕሊ ዝኾነ ካልእ ግምታት ወሳኒ ብቑዕን ዘድምዕን ሞያዊ ጸጋ ሰምና ምምዕባል መድሃኒትን ጥዕናዊ መሳርሕን መሳለጥያታትን ናይ ምፍራይ ዓቕምና ምምዕባል ምዝተፈላለየ ናይ ወፃኢ ትካላትን ክእለታትን ሞያዊ ምትሕግጋዛት ምዕባይ ከም ዘጠቓልል ብምሕባር ነዚ ግዜን ጸጋታትን ዝሓትት መርሓ ምህብታምን ብተተግባሪ ውጥናት ምሕሳንን ሓደ ካብ ኣገደስቲ ናይ መጻኢ መኸተና ከም ዝኾነ ብዝርዝር ኣብሪሁ ዓመት 2020 ዓመት ድርብ መኸተ ተፈጥሮኣዊ ተጻብኦታት ነይራ ህዝብን መንግስትን ኤርትራ ኩሉ ዓቕምታቶም ኣብ ምክታእ ለብዐ ኮሮና ቫይረስ ብምቕናዕ እናተረባረቡ ካብ ጎረባብቲ ሃገራት ዝሰገረ ተደጋጋሚ ወረራታት ዕስለታት አንበጣ ምድረ በዳ ኣብ መላእ ሃገር ተራእዩ ሳላት ዝተኻየደ ውሁድን ኣድማዕን ናይ ምቁጽጻር ንጥፈታት ድማ ኣብ ሕርሻን መግሃጫን ዝጥቀስ ሃስያ ከይውረደ ንምቁጽጻሩ ተኻኢሉ እዩ ካብ መፋርቕ ወርሕን ሓሰይ 2020 ኣብ መላእ ሃገር ዝተዘርግሐ ካብ ጎረባብቲ ሃገራት ብተደጋጋሚ ዝሳገመ ማዕበላት ወራር አንበጣ ሳላ ተገይሩ ዝጸንሐ ኩለ መዳያዊ ቅድመ ምድላዋት ከምኡውን ውሁድ መኸተ ኣካላት መንግስትን ህዝብን ኣብ ሓጺር እዋን ንምቁጽጻሩ ከም ዝተኻለ ሚኒስትሪ ሕርሻ ኣፍሊጦም እቲ ካብ ኢትዮጵያ ተበጊሱ መንገዲ ዞባ ደቡብ ናብ መላእ ሃገር ዝተዘርግሐ ወራር አንበጣ ምድረ በዳ ብመካይንን ሰብ ብዝሕንገጦ መሳርሒታትን መድሃኒት ናይ ምንጻግ ኣድማዒ ስጉምቲ ተወሲድሉ እዩ
ኣብ ዘራእትን መጋሃጫታትን ጉድኣት ከይወረደ ኣብ ትሕቲ ቁፅፅሩን ኣትዮም ኣብቲ ቀንድን ሰፍሐን መፋረይ ኣንበጣ ምድረ በዳ ዝኾነ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ብሰንኪ ዘጋጠመ ተኸታታሊ ወራራት ኣንበጣ እቲ ዞባ ኣብ ምሕያል መኸተ ተጸሚዱ ድሕሪ ምጽናሕ ኣብ ዘራእቲ ዝወረደ ጉድኣት 100% ጥራይ ምዃኑ ተፈሊጦም ኣብ ህልው ኩነታት ከምኡውን ኣብ ዕድላት ብድሆታትን መደባት ስራሕ 2020 ክንዩን ዘተኮረ እዋናዊ ሰሚናራት ብላዕለዎት ሓለፍቲ ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን ሚኒስተራት ኣወሃሃት ግንባራት መኸተ ኣመሓደርትን ሓለፍቲ ላዕለዎት ትካላትን ሃገራውያን ማሕበራትን ኣብ ዝተፈላለያ ከተማታት ሃገርና ተኻይዱ እቲ ንላዕለዎት ሰመዚ ትካላት መንግስትን ግንባርን ከምኡውን ኣዘዝቲ ሰራዊት ዝተዋሃበ መግለጺ ንውሽጣዊ ዕድላት ልምዓታዊ መደባት ዞባዊ ምትሕብባርን ሽርክነትን ከምኡውን ዲፕሎማስያዊ ጽምዶ ዘተኮረ ነይሩ ኣብ ኩሉ መደባትና ተሳትፎ ኣብ ውሽጥን ወጻእን ዝነብር ህዝብና ኣገዳሲ ምዃኑ ሃገራዊ መደባት ብኣድማዕነት ተግቢርና ናብ ዝበረኸን ዝጸጥሕን ደረጃ ንኽንበጽሕ ድማ ኩለን ትካላት ሃገር ካድረታትን ኣባላት ህግደፍን መላእ ህዝብናን እጃሞም ብዝለዓለ ደረጃ ከበርክቱ መዘኻኸሪ ቀሪቦም كتابة ጸረ ሕማም አንቅጺ አካል ስሩዕ መደባት ክታበት ክኸውን ዝተወሰነ ኣብዛ ንፋንዋ ዘለና ዓመት 2020 ነይሩ كم أكل نايت تعلنا حبرتسب ناي موحس عب سرح كتابة ጸረ عباي سعال بوليو ديفتريا تختختا تيتانوس نفيو روبيلا رخصص ألام كبدي مالت هيباتايتس بي إنفلونزا عينت بي نموكوكال باكتيريان روتا فيروسن ህፃናት ኣብ ዝውለዱሉ እዋናት ሒዙ ብናይ ግዜ ሰሌዳ ተሰሪዑ ክወሃብ ምጽንሑ ዝፍለጥ እዩ ካብ ወርሒ ሓምለ 2020 ጀሚሩ ድማ ክታበት ጸረ ሕማም አንቅጺ ብምውሳኽ እቲ ኣብ ሃገርና ብስሩዕ ዝወሃብ ዓይነታት ክታበት ናብ 13 ክቢሎም ኣብ መወዳእታ ዋርሕ ናይ 2019 ብደረጃ ሃገር ዝተኻየደ ሃገራዊ ወፍሪ ክታበት አንቅጺ ኣስታት 70% ካብ ጠቕላላ ህዝቢ ኤርትራ ዝሸፈነ እኳ እንተነበረ ነቲ ሓደገኛ ሕማም ኣብ ኤርትራ ሙሉእ ብምሉእ ንምቁፅጻሩ تخكال نتم ابتغزي وفري تحت حد عامة الزنبورون حدث استولدون مختاب اقداس خوينو سلسترخبيو كتابة ጸረ ሕማም አንቅጺ بسرع كوهاب استوسنام ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ዝርግሐ ኣገልግሎት ትምህርቲ ንምርግጋጽ ኣብ 2020 ኣድማ ስራሕ ተሰላሲሉ ብቐንዱ ድማ ኣብ ምህናጽ ሓደስቲ ኣብያተ ትምህርቲ ኣብቲ ዞባ ሎሚ ዓመት ብልዕሊ 38 ሚልዮን ናቕፋ 26 ሓደስቲ ኣብያተ ትምህርቲ ብምህናጽን ኣብ ዳሳትን ጊዜያዊ መጽለልን ኣገልግሎት ክህባ ዝጸንሐ ኣብያተ ትምህርቲ ናብ ዘመናዊ ህንጻታት ተሰጋጊረን ኣድማ ዓይነት ፈታት ናብ ዘካይዳሉ ደረጃ ተሰጋጊረን ኣለዋ ብዘይካዚ ብንፋስን ዝናብን ዕንወት ዝወረደን ኣብ ጸረት ንኡስ ዞባ ጊንዳዕ በያን ንኡስ ዞባ ናቕፋ ኢራፋይለ ንኡስ ዞባ ፎሮ ኮትምያ ንኡስ ዞባ ባጽዕን ጀምሂለ ንኡስ ዞባ ዳህዳክን ዝርከባ ኣብያተ ትምህርቲ ሎሚ ዓመት ሙሉእ ጽገና ተገይሩለን እዚ ህንጸት ሓደስትን ጽገና ብተፈጥሮኣዊ ሓደጋታት ዓንየን ዝጸንሐን ምቹውነት ብምፍጣር ተሳታፍነት ዝዕዝዝን ንመስርሕ መምሃርን ምስትምሃርን ንቕድሚ ዝደፍእን ምዃኑ እዩ ተሓቢሩ ካብ ጠቕላላ ኣብቲ ዞባ ዝርከባ 426 ኣብያተ ትምህርቲ እተን 80% ኣብ ርሑቕ ገጠራት ዝተደኮና ምዃነን ከም ውፂቱ ድማ ተሳትፎ ኣብ ማዕዲ ትምህርቲ ብሓፈሻ ናይ ደቂ ኣንስትዮ ድማ ብፍላይ ዝምስገን ዕቤት የመዝግብ ከም ዘሎ እዩ ዝግለጽ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብኩባንያ ህንጻ ገደም ናታሌ ካብ 2016 ኣብ 3 ገጻት ዝህነጽ ዘሎ ዲጋ ጋሕቴላይ ካብ ቀንዲ ህንጻዊ ስራሓቱ ተዛዚሙ ፈለማ ብኮንክሪት ጥራይ ዝተሃንጸን ዓብዪ ተመክሮ ዝተቐስሞን ዲጋ ጋሕቴላይ ካብ 46 ክሳብ 50 ሚልዮን ሜትር ኪዩብ ማይ ናይ መሓዝ ዓቕምን ናይ 3.5 ኪሎ ሜትር መደቀሲ ማይን ስለ ዘለዎ ኣብ ትሕቲኡ ዝርከብ ልዕሊ 10,000 ሄክታር ናይ ምልማዕ ውጥን ኣሎም ጽምብል ዕርቂ ንልዕሊ 100 ዓመት ዝቐጸለ ምስሓብ ዓድታት ሊባንን ሓበናን ኣብ 2020 ካብ ዝነበሩ ዓበይቲ ዘቤታዊ ፍጻሜታት እዩ ገዛእቲ ሓይልታት ኤርትራ መሬት ኣንበር ህዝባ ኣየድልየና ንዝብል እኩይ ፖሊሲኦም ንምትግባር ካብ ዝተጠቕሙሉ ሜላታት ሓደ ንናይ ምክብባርን ምክኣልን ክብርታት ህዝቢ ኤርትራ ዕላማ ብምግባር ብዝተፈላለየ ምኽንያታት ኣብ መንጎ ዓድታት ዝፈጥርዎን ዝሓላለኸዎን ምስሓብ እዩ እዚ ጉዳያት እዚ ኣብ ዝሓለፈ ናይ ናጽነት ዓመታት በብመድረኹ ክፍታሕ ጸኒሑ
ኣብዚ መዳይዚ ኣብ 2020 ምዕበል ዝረኸበ ጉዳይ ኣብ መንጎ ዓድታት ሊባንን ሓበላን ዝጸንሐ ዋንነት መሬት ዝጠንቁ ምስሕሓብ እዮም። እዚ ብሰንኪ ናይ ሕርሻን መጋሃጫን መሬት ን118 ዓመት ዝቐጸለ ምስሕሓብ ብ22 ለካቲት ኣብ ትንሽኣይ ንኡዞባ መንሱራ ኣብ ዝተኻየደ ወግዓዊ ጽምብል ብዕርቂ ደቂሶም። ኣብቲ ናይ ዕርቂ ስነ ስርዓት ዝተኸተመ ሰነድ እቲ ናይ ዕርቂ መስርሕ ክልተ ዓበይቲ ጉዳያት ማለት ምድቕቓስ ናይ ክልቲኡ ወገን ናይ ህይወትን ማልን ክሰራታት ከምኡውን ጠንቂ ግጭት ዝኾነ ከከራኽር ዝጸንሐ መሬት ንቐጻሊ ምሕደርኡን ተጠቃምነቱን ዝተዋህበ ውሳነ የጠቓልል። ኣብ ጥንታዊት ወደብ ኣዱሊስ በብእዋኑ ብዝተኻየደ ኩዕታ ዝርከብ ዘሎ ቅርስታትን ኣሰራትን ኣዱሊስ ማእከል ልዕሊ 3000 ዓመታት ዝቑፀረ ስልጣነ ምንባራ ዘረጋግጽ ጭብጥታት ኮይኑ ተረኺቡ። بمسرت كاب بيت مذكر زوبا سميناوي قياح بحري بزترخ بحبريتا أب انتايت ودب أدوليس بزتخايدة شاو عيقز كوعتا كاب حموشتا ميتك ساب حداشا عامت أرمزل لوم بركت زبالو كرستات كام ترخبو أزد ما اتناي كوعتا مدب بزحية لنغط الباب زرحو مخانو بريهو أب يانوغوس كبابي دوغوليس ترخبه كاب 27 كساب 28 مليون عامت أرمزل لو أسر هيوت حرمز بدرجة علم أب عود مصنعات فلكات حرامز عباس تواتو يقبر كام زلون تقليتو بزي كازي أب بويا استرخبه على 1 مليون عامت زقبر شكنا رئيس ودسب شمونتا ميتشح عامت زقبر أسر رقات ودسب كمون أسر زناتو انساتاتن بأمن استسرحة بلحت نقراتن نفلكات ودسب أب سنة مدراون كلمون لو تازنت مرداتا أب مهاب عبي أستواتو يقبر له 2020 ሰብኣውን ቁጠባውን ክሳራታቱ እናዓረገ ዝመጽእ ዘሎ ለብዐ ኮሮና ቫይረስ ብቐንዱ ሳዕቤናት ክሊማዊ ምምዝባልን ንሱ ዝጠንቁ ባህርያዊ ሓደጋታትን ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ካብ ዘጋጠመ ዝኸፍአ ምዃኑ ዝግለጽ ወራር አንበጣ ከምኡውን ንግዳውን ፖለቲካውን ምትፍናን ኣሜሪካን ቻይናን ስምምዕ ምምሕያሽ ዝምድናታት እስራኤልን ሃገራት ዓረብን ካልእን ዝርከቦ ንዕለታዊ መነባብሮ ኣሕዛብ ዝጸለወ ፍጻሜታትን ክስተታትን ዝተሰነደላ ዓመት እያ ነይራ። ነቶም ዓበይቲ ፍጻሜታት ክንድህስስ ክንፍትን ኢና። ኣብ ታሪኽ ቀንዲ መለለይ ናይዛ ንፋንዋ ዘለና ዓመት 2020 እቲ ዛጊት መዕገት ዘይተረኽቦ ለብዐ ኮቪድ-19 እንተተባህለ ምግናን ኣይከውንን። ኣብ ወርሒ ታሕሳስ 2019 ንፈለማ እዋን ኣብ ከተማ ውሃን ቻይና ዝተመዝገበ መልከፍትን ለበዳን ኮሮና ቫይረስ ብልዑል ፍጥነት ናብ መላእ ዓለም ብምስፍሕፋሕ ቅድሚ ሕጂ ተራእዩ ዘይፈልጥ ሃገራት ዓለም ዶባተን ክግጣ ዜጋታተን ድማ ንኣዋርሕ ኣብ ውሽጢ ኣባይቶም ክሽጎጡን ተሪር እገዳታት ተኣዊጁ በትለበዳ ኣብ መላእ ዓለም ልዕሊ 82 ሚልዮን ሰባት ተለኺፎም ልዕሊ 1.8 ሚልዮን ክቕዘፉን ከለዉ ቁጠባ ዝበልጸጋ ዝበሃላ ሃገራት ከይተረፈ ብኸቢድ በዓሉታ ብምጽላው ዓለምና ከቢድ ቁጠባዊ ውድቀት ኣጋጢምዋ ልዕሊ 19 ሚልዮን መልከፍትን ልዕሊ 340,000 ሞትን ዝተመዝገበላ ሕቡራት መንግስታት ኣሜሪካ በዚ ለበዳ እታ ብኸቢድ ዝተጸልወት ክትከውን ከላ ኣስታት 11 ሚልዮን መልከፍትን ልዕሊ 150,000 ሞትን ዝተመዝገበላ ህንድን ኣስታት 7 ሚልዮን መልከፍትን ኣስታት 190,000 ሞትን ዝተመዝገበላ ብራዚልን ድማ ንሕቡራት መንግስታት ኣሜሪካ ስዒበን ካልኣይን ሳልሳይን ተራ ሒዘን ዝርከባ ሃገራት እየን። ነዚ ለበዳ ንምቁፅጻር ሃገራት ዝወሰድኦ ካብ ጽኑዕ እገዳታት ምንቅስቓስን ቅጥዕታት ማሕበራዊ ምርሕሓቕን ክሳብ ምዕጻው ዶባት ዘጠቓልል ስጉምቲ ልዕሊ 3 ሲሶ ካብ ህዝቢ ዓለም ንነዊሕ ኣዋርሕ ኣብ ትሕቲ ጽኑዕ ውሸባ ከም ዝኣተወ እዩ ዝሕበር። እዚ እውን እንተኾነ ነቲ ለበዳ ንምቁፅጻር ኣኻሊ ኮይኑ ስለ ዘይተረኽበ ኣብ ኣሜሪካ ኤውሮጳን ኤስያን ብፍላይ ካልኣይ ማዕበል ለበዳ ኮሮና ቫይረስ ከም ዝተኸስተ ሳልሳይ ማዕበል ንኸየጋጥም ድማ ሓያሎ ተረርቲ ስጉምትታት ይውሰዱ ኣለዉ። ጎን ጎንቲ ናይ ምክልኻል ስጉምትታት ክታበታት ኮቪድ-19 ንምምዕባል ክካየድ ዝጸንሐ ጻዕርታት ተስፋ ስለ ዝተረኽቦ ብዝተገብረሉ ምርመራታትን ፈተነታትን ልዕሊ 92 ሚእታዊት ብቑዕ ኮይኑ ዝተረኽበ ዓይነታት ክታበት ኣብ ወርሒ ታሕሳስ ብናይ ህፁፅ እዋን ፍቓድ ክዝርጋሕ ጀሚሩ ኣሎ። ድሮ እውን ሩስያን ብሪጣንያን ዝጀመርኦ ናይ ምኽታብ መደብ ካልኦት ሃገራት ክኽተልኦ ጀሚረን ኣለዋ።
ዓሳት 4 ዓመታት ኣውፂሩ ዘሎን ገና መዓልቦ ዘይረኸበን መስርሕ ምውፃእ ብሪጣንያ ካብ ኤውሮጳዊ ሕብረት ሓደ ካብ ዝዓበዩ ዲፕሎማስያዊ ምዕባለታት 2020 ኣህጉር ኤውሮጳ እዩ تمسرح بزي نقداو سممع كيزازم لعلوات سب مزي كلتيوم وقنات كي ترفه سقاتهم كقالتسو دحر مسنح قوصرا مفل لاي كبكع سومن تراي مسترفو بعسران 4 تحساسيوم نابتي تاريخوي استبهاد سممع تبتيحوم قدماي منيستر بريطانيا بوريس جونسون أبزهبو غازيتاو مقلتي أبز سممع بمبصحنا كم هاجر لعلاونتنا مساينان حقتاتنا مليسنا اللونا كبل حقوسو قريسوم تنقداو سممع بريطانيا قدما كابز ختمتو تمساسالي قطبا وعلات زعبي مخانو استقسي قدماي منيستر جونسون عمتاوي اب مونغو كليتيوم وقنات لعلي 630 بليون باوند نقداوي ملوات ككايد كم زخل اميتوم بزي كازي قدماي منيستر جونسون كاب حدث الري كلتشن عسران حدن حدش تعريف جمرك كتكبر مخانو بمتكاس هاجرو كورونا فيروس نمكوتصار تقبرو صعري بمحيال قطبا نمقلبات كم تسرح الرقاقيتوم بريزيدنت كوميشن أوروبا أورسالا فوندر لاين بوغنا تسممع فتحون ميزاناون كم زخونه بمحبار نخلتي وغن بمعركة كم زرب حرديام بريطانيا أوروبا وحبرتن بزي سممع انت زفلاليو قبل علي قطبا كلتيوم كبيد هاسيا زسعب من باريوم كيلاتا تعودي كتنققو تنحام عمتك للتشحن إسران نخل تشحن 16 تختلا أب عالم زلعلة متنوع استمزجبلا عمت مخنا أهجراوي ودب ميترولوجي أفريتو أبز عمت زياب بقندو موسخ عالماو وعي زتنقو كلماو من زباز زسعبو بهرياو حركاتات أقدمو كاب استغشت زباس عن وتاوريدوم سمبراتو جنازي حاوي زلو كاب مززام كرتشان عصوتو شعاتن جميرو كساب طري كرتشان إسران أبا أستراليا استغشت حركاتات بار عمرو أبز عمت زي كاب استغشتو بهرياو حركاتات بقدام منت زتكاسيم بتي هيوت عصرتات سبات زغزفه بارع لعل عصوتو 8 مليون هكتار مريت كم تهمغه لعل 1 بليون انسساتات زغدا ماددا موتن من زوالن كم زغونن اب هيوتاو بزحنا دما بقليل كحاو زيكل عنوت كم زورده يقلاص زبارع زين متن ناب طفر زتفا بكرت غازات بكلت ميتاوت كم زايدو كيلاتات ميترولوجي يقلصوم يتمساسال بحورات منقسات امريكا بحفشا ام معرباو شنخت هاجر دما بفلاي استغشت حركاتات بارع مرور أقدم أبتا هاجر كاب استمزجبه زخفة سباوي نواتاونا كبابيانو عنوات زورده كوينو تمزجيب اللوم بتغلال أبزع عمد زي أبتا هاجر بستغشت حركاتات بارع مرور عصات 5 سبات كومتون كلو لعلي 3.3 مليون هكتار جاكاتات كمتهامو خزو تغسوتهم تصابات لعلي 3.7 بليون دولار زقمت نواتاون تحت قرصاون عنوات كم زورده يحبروم بغار وغن كاب ورح قنبوت لعلي 3 هبوب لاو معبلات كخصوتون كلو أم جمار ورح حدارة بفلبين زقات من لعلي 350 شح سبات زمزابلن اتزبرت عيوم بتباريا وحرقة بعالم درجة بوحدو 400 سبات كموتون كلو لعلي 4 بليون دولار زقمت نواتاون تحت قرصاون عنوات دما وريدوم أهجراوي كليماوي من مزبال زتأنقو بحرياو كستات زسعبو ألوتاو سعبينات نيرترا اتركبو زوبا مبرق أفريقاون أين حسيلون أب ورح سنة 2019 كاب وشمد عرب سبقس ورار أسلا أنبت أمدربدا أب 2020 بزل علامة أن بمسفحفح أب ورح حدار داق ماي بزحية لملكوعنا بسفيح كفار علمنا بمسقام كبير أنو توريدو أبا هجور أفريقيا، إيرترا، صوماليا، جيبوتي، إثيوبيا، كينيا، أوغندا، دو سودان ورار أسلام بت أستراليا هجرات كخونان كلوا اتورار أب كينيا أب زحلف 7 عامتات أب صوماليا إثيوبيا عندما أب زحلف 25 عامتات اتزخف كم زخون يمتصبصوات زحبرو بتمساسالي أب وشمد عرب أب يمن سعود عرب أب دوبو معرب آسيا أب باكستان إيران هند نيبال أب دبو أمريكا دما أب أرجنتينا ورار أسلام بت أمدربدا كخصتن كلو اتنا هندي أب زحلف ربع زمن كاب استخست اتزخف مخاني تحبيرو أب كلتشحن إسران كابز ترائي جيوبوليتيكاوي ربحاتات زتأنقم متفنانات اتبقندو زتقاس أب منغوتن قداماين كالاين زعابي قطب عالم زوننا أمريكان تشاينان زتخسته بوليتيكاوي نقداون قطباون زي مقداوي من محدار بريزيدنت دونالد ترامب سلطان كاب زحز جميرو تشاينا قبل على هاجرو تكايدو زي كنعنا هاجرو زير بحن كبل زتقصون نقداون فتات سرق سنا امراوي وانين نموصاي زبقصون نقداون قطباون سقمتات اب 2020 بزحيه لملكو قصيليو تشايناون تمطاطان سقمت وسيدا
ክልቴን ሃገራት ነቲ ፍልልያት ብዲፕሎማሲያዊ ዘተ ንምፍታሕ ብዝበጽሖ ስምምዕ ኣብ ወርሒ ጥሪ 2020 ቀዳማይ ምዕራፍ ክልታዊ ንግዳዊ ስምምዕ እኳ እንተኸተማ እቲ ምትፍናን ግን ኣየብቅዕን። ኣሜሪካ 300 ቢልዮን ዶላር ዝግመት ወሰኽ ቀረጽ እታው ኣብ ልዕሊ ንብረት ቻይና ክትውስን ከላ ቻይና እውን ብወገና 75 ቢልዮን ዶላር ወሰኽ ቀረጽ እታው ወሲና። بخال وجن أمريكا مس دسي تايوان زلوا دبلوماسيون وتهدرون زمناتات بغندو قداي بحري مبرق تشاينا زوبا إندو باسفيكن كال استراتيجيكو مسمرات مايند ما بحرفشا نزن كلتا هجرات أب كلتا شن أسران بغض على زتفانا قداي كوينو تسنيد الله. القذافي زتخايد علوا كترق أبزي كالت سمين أفريقيا هاجر ليبيا أب مجمار كل التشحن إسران أب منغو تقنا أنت وجنات زتولع حدش جت جوبوليتيكاوي ربحاتن كوحسا زدلي هاجرات بزقبرو شرحتات ناب أسكا فترزو حريقو بسنكزي اتهاجر ناب حدقنيا أنفت أمريحا كوانت نبرت أول حد أكمتي كلتا شحن عسران كلتي أموغانات بمنغونينت حبرات هاجرات سممع مقراس تخصي بمختام أب مجمار عسران حدن من رجاها كايدن زلاق السلام كالرقاقتن أب سممع تبت إحلام أب زوا مأكلاي مبراع عمت عسرة كاب زسن ندتون تاريخاو تباهيو لستقلتن دبلوماسياوي معبالتات دما بمنغونينت منقستا أمريكا أب منغو إسرائيلن نكسنت بحرينن حبرات إمارات عربن أول حمس كرم استبتحي دبلوماسياو زمدناتات ناب نبور نايم ملاس سممعاتيوم هذا سممعات زدما ندبلوماسياوي بوليتيكاون قطباون مصا زوبا ماكلاي مبراع ابز قصل عمتات برؤي كقيروه كمز خيليوه زغلت زلوم أب كلتا شحن إسران أب استفلاليا هاجرات ككايتوت إنو زنبرة بريزيدنتاوي بايتاون كال إن مرجعتات بسنكي لب كورونا فيروس جلا بأوارح كنواح جلا دما ناب كلتا شحن إسران حدن كسجاجر كم تجدد يفلت اتزلع على شفنا معكنات زينا زرخبة دما أب ورحي حدارة التخايدة بريزيدنتاوي مرجع حبرات منقصات أمريكاي أبز مرجع زدما نسلف ديمقراطس وكيلو استساتفة جون بايدن نسلف ريبابليكان زوكله بريزيدنت دونالد ترامب بمسعر مبل 46 بريزيدنت أمريكا بموحن تمريزهم بزدما بريزيدنت دونالد ترامب أب تاريخ مرجعات أمريكا نخلعي إبرة بريزيدنت نتزيت مرزة مبل 14 بريزيدنت كوينو اللام كبرات عزبتنا عبيت هاجراون فطاميتات نعمة خلت شحن إسران زوم كتكتاتلو مصنحكم يمنيرم إذا أن أتواز لنا حدث عمت خلت شحن إسران حدن دما عمت السلام رهوا بالتقنان ملوت أنان كتكون لنا من روحس حدش عمت